السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنے سنگت ساری ٹھیک ہوسی، خیر خیریت ہوسی۔ سنگت تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے سارے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک we ضرور کریسو۔ اڄ دا سارا ولاگ بݨاوݨ دا مقصد ہے، اڄ تہاکوں لیندے پئے چکر۔ اساکوں دوست انوائٹ کیتی پن کتھاں، دریا آلی پل غازی گھاٹ تے۔ انشاءاللہ اساں ہݨ گھر کھڑے ہیں، ڄلدے ہیں، تیاری مرینے ہیں۔ تہاکوں اڄ وی آئی پی ماحول ݙکھینے دریائے سندھ دا۔ اتھائیں کہ ڄلدے پئے دریا تے عبدالکریم پمپ تے پارک تے دوستاں نال ٻہسوں، گپ شپ لیسوں، تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں۔ جیویں رستے جیڑھا ماحول بݨسی تہاکوں او وی ݙکھیسوں۔ باقی تیاری ساری، ڄلدے پئے گھر، پہلے جمعہ پڑھدے، جمعہ پڑھ کے 2 وڄے جمعہ تھیندے، 2 وڄے جمعہ پڑھ کے ول روانہ تھیندے پئے ہیں دریا آلی پل دے اتے۔ جیڑھا دوست ملݨ چاہندے، مڑی ملسی کیویں، میں اڄ ویڈیو بݨیندا پیاں، اپلوڈ کل کریساں تے نہ مل سڳسو۔ باقی اللہ خیر کریسی۔ انشاءاللہ اساں 4 وڄے غازی گھاٹ دریا آلی پل تے ڄلدے پئے ہیں۔ رستے وچ جیڑھا ماحول بݨسی او وی ݙکھیسوں۔ ڄلدے پئے ہیں، تیاری مرینے ہیں، تہاکوں ݙکھینے ہیں۔ ملاقات ہوئی ہے، دوسرا ہے بھائی۔ پمپ تے پہنچ ڳئے ہیں۔ اب تو دریا دی پل وی ݙکھیندے ہیں۔ سنگت ݙیہدے پئے، تہاکوں آکھیا تے ویندے پئے ہیں۔ غازی گھاٹ دریا آلی پل دے اتے ہے، ݙیہدے پیو۔ اساں ایں ٹائم دریائے سندھ دے پل دے اتے کھڑے ہیں۔ تہاکوں بیک کیمرے وی ماحول ݙکھیندے ہیں۔ اتھاں تے کوئی چلدی ہوا کھڑی ہے۔ ہوا اوویں تے کائنی، دریا دی وجہ نال ہوا چلدی رہ ڳئی۔ اے پل دے اتے کھڑے، ݙیہدے پیو۔ تہاکوں بیک کیمرے ݙکھیندے۔ ݙیہدے پئے سنگت، اساں دریائے سندھ دے اتے ٻہہ کھڑے ہیں۔ دریا ٻیا سکا ہے، ݙیہدے پئے۔